بسم الله الرحمٰن الرحيم آبادگار دوستو مختلف شهرن کان مختلف سنڌ جي حصن مان اسان کي رپورٽ ملي ٿي ته بارشون پيون آهن ته هاڻي هڪڙي مون کان جيڪي ڪل کان ٽيون ڏينهن کان وڌ ۾ وڌ سوال ڪيا ويا آهن اڄ مان ٻن ٽاپڪن تي ڳالهائيندس اهي سوال ڪهڙا آهن هڪڙو ته توهان هي ڪنڊيشن ڏسو هي ٻور جيڪو ڪڻڪ جو اسان کي ڏسڻ ۾ اچي ٿو ٻاهر ٻاهر اڇا اڇا هي داڻا ٻور جيڪو ڏسڻ ۾ اچي ٿو ته آبادگار چون ٿا ته اسان جي ڪڻڪ مان اهو ٻور نڪري پيو ته ڇا اها بارش اسان جي ڪڻڪ کي نقصان ڏئي ٿي سگهي؟ هاڻي ڏسو اسان جو ڪڻڪ جو فصل جيڪو آهي سيلف پولينيٽيڊ ڪراپ آهي پولينيشن ڇا هوندو آهي نر حصي جو مادي حصي تي پڄڻ ان کي لڳ جو عمل چئبو آهي ڪڻڪ ۾ لڳ جو عمل سيلف پولينيٽيڊ هوندو آهي معنيٰ هڪڙي ئي ٻوٽي تي هڪڙي ئي گل تي فلاور تي اسان جو نر جزو به هوندو آهي ۽ هڪڙي ئي انهي ساڳي ئي فلاور تي اسان جو مادي جزو به هوندو آهي اهو سيلف پولينيٽيڊ ٿي ويندي هاڻي ڏسو هن اسان جي ٻوٽي ۾ عمل ڇا ٿيندو آهي هن اسان جي سنگ ۾ ڇا ٿيندو آهي جن مان پولينيشن ٿيندي آهي جن مان لڳ جو عمل ٿيندو آهي ته اسان جو هن ٻوٽي ۾ ڪيلسٽوگيمي ڪنڊيشن هوندي آهي انهي جو مطلب ڇا آهي ته ٻوٽو لڳ ڪرڻ کان پوء لڳ ٿيندو آ ٻوٽو اسان جو سوري گل اسان جو فلاور کلندو ڪونهي ڪو انهي جي ڪري هي جيڪو اسان جو ٻور آهي اهو معنيٰ کسي ٿي ايندو آهي انهي جو ڪو نقصان ڪونهي انهي کي بارش لڳي هوا لڳي ٻيو ڪو جيت انهي کي کائي انهي جو ڪو نقصان ڪونهي ڪو ٺيڪ آ اها ڳالهه ٿي ڪليئر ته اسان جو معنيٰ بارشن جو انهي ڪنڊيشن تي لڳ جي عمل ۾ ڪا به عمل دخل نه ٿيندو نقصان نه ٿيندو ٻي ڳالهه آهي ته هنن بارشن ۾ ڪهڙي به ڪنڊيشن تي اسان جي ڪڻڪ آهي ٺيڪ آهي اها هجي اسان جي ڪڻڪ بوٽنگ اسٽيج تي هجي اها ڪڻڪ اسان جي هجي هيڊنگ تي هجي، ميچورٽي واري پاسي هجي پر جي ڪهڙي به ٽيلرنگ واري ڪنڊيشن تي جيڪڏهن ڪري پئي آ ان ڪڻڪ کي اسان جو نقصان ٿيندو. هن ڪنڊيشن ۾ جتي به بارشون ٿيون آهن بارشن ۾ ڪڻڪ اسان جي ڪري پئي آ ان کي نقصان ٿيندو معنيٰ گرين ييلڊ پر ايڪڙ تي اسان جو نقصان ٿيندو پراڊڪشن تي نقصان ٿيندو پر جيڪا ڪڻڪ ناهي ڪري ان کي بارشون تمام گهڻو فائدو ڏئي وينديون نقصان نه ٿيندو thank you so much.